گھراں وچ نکلنے پئے۔ جتھے وی اساں میٹنگ کرنے آں، اتھے راتی انہاں کی تکلیف ہونا شروع ہوئی جانی ہے، فون کرنا شروع ہوئی جانے، تساں وی نہ جائے، تساں وی نہ جائے، اپنے بندے وی ڈکو۔ کیوں؟ اچھو نا، تساں وی اچھو، تساں کی اوپن چیلنج ہے، تساں وی ساڑی میٹنگ وچ اچھو، تساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ویورز، میں تساں نا میزبان شفاقت حسین، تساں نی خدمت وچ پھر ایک بار پھر ایک نئی ویڈیو کنی ہویا ہاں حاضر۔ جیسا کہ تساں تھمب نیل چیک کری کندا ہوسی، اج میں ہن جاساں بلو مارکیٹ نے اندر۔ جیسا کہ تساں کی پتہ ہے، چینل نا ناں ہے بلو ٹی وی، اور اج بلو مارکیٹ نے اندر اتھے یہ ایکشن کمیٹی نی میٹنگ ہے اتھے، ٹھیک ہے نا۔ اتھے اج آئے رہے، اتھے نا جیہڑے خطاب کرسن ہے خواجہ مہران مانی صاحب ایڈوکیٹ، ٹھیک ہے نا، او اتھے خطاب کرسن ہے۔ اتھے جاساں، تساں کی جیہڑا او سنا خطاب آ، انہاں نا خطاب آ، تساں کی چیک کراساں۔ تے ہر ویڈیو چ تساں کی یہ دسنا ہے کہ جنہاں جنہاں ماڑا فیملی یوٹیوب چینل بلو ٹی وی کی سبسکرائب کیتا، او ماڑے چینل کی سبسکرائب کریں سو، گھنٹے نے بٹن ضرور پریس کرسو تاکہ جیہڑی آنے والی ویڈیو سی اس نی نوٹیفکیشن تساں تک با آسانی پہنچی جاسی۔ تے ہن اساں جلساں بلو، تساں کی اتھے نا ماحول چیک کراساں۔ پھر جیہڑی میٹنگ ہوسی ہے، او جیہڑا خطاب ہوسی ہے خواجہ مہران مانی صاحب نا، تے او تساں چیک کرسو۔ میکی امید ہے کہ تساں کی اج آلی ویڈیو بڑی انٹرسٹنگ اور بڑی اچھی لگسی ہے۔ کیونکہ تساں نے بھرا اس ویلے بہت بڑی مصیبت نا سامنا کرنے پئے کہ ایک پاسے وسائل آلا طبقہ ہے، جاگیردارہ نظام آلا طبقہ ہے، اور ایک پاسے عام آواز ہے، عام آواز ہے، عام عوام نی آواز ہے، عام عوام نی گفتگو ہے۔ عام عوام نے مطالبات ہن، ساڑی بجلی اساں کی ملنی چاہینی ہے۔ اے 11 مہینے پہلے وی آخنے ساں، ہن وی آخنے آں، ڈنکے نی چوٹ اپر آخنے آں، جب تک ساڑی بجلی اساں کی نہیں ملن لگی، تب تک اساں تحریک نہیں رکن لگی، اور اساں اپنی بجلی کنی کرے ساں۔ 12 12 گھنٹے لوڈ شیڈنگ اساں برداشت کراں۔ پچھلے 30 سالاں وچوں میکی اے جواب دئی اوڑن حکمران، پچھلے 30 سالاں وچوں اج تک اساں نا کیا ازالہ ہویا جیہڑی بجلی اساں اس منگلا ڈیم وچوں 1500 میگا واٹ پیدا کری کے انہاں کی دینے آں پئے۔ اے اپنے بحریہ روشن کرن، اپنے ڈی ایچ اے روشن کرن، کراچی تک اے بجلی استعمال ہوئے، لیکن اسے ریاست نے جیہڑے لوک ہن لوکو، او اس بجلی کولوں ترسن۔ سیکنڈ، انہاں نے منہ چ الفاظ ہون کہ شکر الحمدللہ جلے بجلی اچھے۔ اس نوبت تک اساں کی کیوں آندا گیا؟ کون ذمہ دار ہے اس نا؟ اس نا ذمہ دار ساڑے ذمہ دار حکمران، جنہاں کی ووٹ نی پرچی نی طاقت اساں دتی ہے اور اسمبلیاں وچ گئے۔ کہ اساں کی اس نوبت تک کیوں آندا گیا؟ اج بھی بجلی جیہڑی ہے او لوڈ شیڈنگ ہے، اج بھی بجلی نا وولٹیج پورا نہیں ہے، بجلی سستی ہوئی گئی ہے، نوٹیفکیشن آئی گیا اس نا، لیکن اس تو ودھی کے اگے کم کیہڑے کرنے ہیں جیہڑے میں تساں نے اگے بیان کرنا پیا۔ کیا او امیر نا گھر ہے، کیا او غریب نا گھر ہے، کیا او کوٹھی ہے، کیا او جھونپڑی ہے، حیثیت سب نی برابر ہے۔ مال اللہ نی دین ہے، لیکن حیثیت سب نی برابر ہے، کوئی کسے تو بالا تر نہیں ہے۔ پھر یہ کیوں ہونا پیا ہے کہ غریب نا جیہڑا چولہا ہے او اندھیرے وچ ہونا ہے اور امیر نا جیہڑا چولہا ہے او روشن ہونا ہے؟ یہ سوالیہ نشان ہے۔ اس نی بنیادی وجہ یہ ہے کہ اساں لوک تقسیم ساں، اساں لوک تقسیم ہیں ہاں، اور اساں لوک تقسیم ہیں ہاں، اس وجہ تو اساں نال یہ ظلم ہو رہی ہے، اس وجہ تو یہ بربریت ہوئی رہی ہے۔ جیہڑا نظام اس ڈڈیال نے اندر خاص طور پر میں تکیا ہے اپنی سرت سنبھالنے تو بعد، او نظام میں کسے اور تحصیل، کسے اور ضلع وچ نہیں تکیا۔ اتھے نا کم از کم 60% طبقہ ساڑا انگلینڈ وچ بیٹھے آ، 20% طبقہ ساڑا عرب ممالک وچ گرمی نی زد وچ اچھی کے، خون پسینہ ایک کری کے، پیسہ کمائی کے اس تحصیل وچ بھیجنے پئے۔ جتنے بھی بلڈ ٹرسٹ چلنے پئے، جتنے بھی آئی ٹرسٹ چلنے پئے اکھاں بنانے لے، اور جتنے بھی دیگر ڈاکٹر اتھے جیہڑے اچھنے پئے، او سارے ٹرسٹ نی بیس پر اچھنے پئے۔ عام لوکاں پیسہ لایا اس نے پر۔ حکمراناں کیا کیتا؟ حکمراناں نی کیا ذمہ داری سی اور انہاں کیا کیتا؟ انہاں سوائے لٹنے تو، سوائے یہ چندے کھانے تو، سوائے انگلینڈ نے پونڈ کھانے تو علاوہ انہاں اس ویلے تک زیرو انہاں نی پروگریس ہے، بالکل زیرو۔ اور ہن علی الاعلان انہاں کی آخنے آں، جس جگہ ملنے نا اوپنلی آخنے آں کہ جیہڑے تساں ساڑے پر مسلط کیتے ہوئے بیوروکریٹ، او اے سی ہووے، او ڈی سی ہووے، او ایس ایچ او ہووے، او ڈی ایس پی ہووے، اے تمام نے تمام لوک، کرپٹ لوک، تساں اپنے ذاتی مفاد واسطے اپنے ذاتی ملازم رکھے ہوئے تساں۔ اوپنلی آخنے آں۔ اے تساں اپنیاں زمیناں، لوکاں نیاں کھسیاں زمیناں پر اپنے قبضے بحال کرنے واسطے انہاں کی اتھا مسلط کیتے آ۔ جڑے ایجوکیشن نے ادارے، تساں انتقامی کارروائی کرنے واسطے اتھا آفیسران مسلط کیتے وے۔ غریب نی بچی بلوہ تو اٹھی کے سیاکھ جائی کے پڑھانی ہے پئی، اور انہاں نیاں بچیاں گھر ہی بہی کے تنخواہاں گھنیاں پیاں۔ کیا اے ظلم نہیں ہے؟ کیا اے بربریت نہیں ہے؟ اور اے اگر ظلم اور بربریت ہے تو اور لوکو، اس کی کب تک تساں برداشت کرسو؟ کب تک؟ کب تک انہاں چیزاں کی سہنے رہسو؟ کب تک اس کرب نے اندر ہوٹلاں پر ہی اور گھراں نے اندر بہی کے خالی اظہار کرنے رہسو؟ آخر انہاں چیزاں تو باہر نکلی کے اساں کی اے فیصلہ کرنا پیسی کہ اساں کیڑے سمت جانا ہے۔ ملنے نے، اوپنلی آخنے آں کہ جڑے تساں ساڑے پر مسلط کیتے ہوئے بیوروکریٹ، او اے سی ہووے، او ڈی سی ہووے، او ایس ایچ او ہووے، او ڈی ایس پی ہووے، اے تمام نے تمام لوگ کرپٹ لوگ، تساں اپنے ذاتی مفاد واسطے اپنے ذاتی ملازم رکھے ہوئے تساں۔ اوپنلی آخنے آں۔ اے تساں اپنیاں زمیناں، لوکاں نیاں کھسیاں زمیناں پر اپنے قبضے بحال کرنے واسطے انہاں کی اتھا مسلط کیتے آ۔ جڑے ایجوکیشن نے ادارے، تساں انتقامی کارروائی کرنے واسطے اتھا آفیسران مسلط کیتے وے۔ غریب نی بچی بلوہ تو اٹھی کے سیاکھ جائی کے پڑھانی ہے پئی، اور انہاں نیاں بچیاں گھر ہی بہی کے تنخواہاں گھنیاں پیاں۔ کیا اے ظلم نہیں ہے؟ کیا اے بربریت نہیں ہے؟ اور اے اگر ظلم اور بربریت ہے تو اور لوکو، اس کی کب تک تساں برداشت کرسو؟ کب تک؟ کب تک انہاں چیزاں کی سہنے رہسو؟ کب تک اس کرب نے اندر ہوٹلاں پر ہی اور گھراں نے اندر بہی کے خالی اظہار کرنے رہسو؟ آخر انہاں چیزاں تو باہر نکلی کے اساں کی اے فیصلہ کرنا پیسی کہ اساں کیڑے سمت جانا ہے۔ ایک راستہ او ہے جڑا واقعہ کربلا نا سبق دینا ہے کہ حق نی جنگ لڑو۔ حق نی جنگ لڑنے واسطے اگر تساں کی اپنی گردن بھی پیش کرنی ہے، او پیش کرو۔ ایک راستہ او ہے، ایک راستہ او ہے کہ تساں نی جان بھی محفوظ ہوسی، لیکن صرف ایک ہے کہ تساں کی اپنی غیرت جڑی ہے او روڈے پر رکھنی پیسی۔ تساں پر ہے، تساں اپنے بچیاں کی کیا سبق دینا چاہنے ہو؟ اپنے بچیاں کی اے سبق دینا چاہنے ہو کہ غیرت روڈ پر رکھی اوڑو اور زندگی گزارو مونڈی سٹی کے، یا اے سبق دینا چاہنے ہو کہ حسینی قافلے نال شامل ہوو اور سر چائی کے جیو اور سر چائی کے مرو؟ اے تساں پر ذمہ داری ہن عائد ہونی ہے کہ تساں کیڑے راستے پر جانا چاہنے ہو۔ ہر بندہ باشعور ہے، ہر بندے کی سمجھ ہے، ہر بندہ عاقل ہے، بالغ ہے۔ اتھے جتنے بھی لوگ بیٹھے ہوئے، سارے کی سمجھ ہے۔ اور اگر سمجھ ہونے نے باوجود تساں اپنیاں نسلاں نال ظلم کرو، تے تساں بخشے نو جان لگے لوگو، اساں بخشے نہ جان لگے۔ جو ساڑے پر ذمہ داری لگی ہے، اس ذمہ داری کی پورا نبھانے واسطے اساں کی عملاً جدوجہد کرنی پیسی، عملاً کردار نال دسنا پیسی۔ اقبال صاحب آخیا سی، اقبال بڑا اپدیشک ہے، من باتوں سے موہ لیتا ہے، گفتار کا تو غازی بنا، کردار کا غازی بن نہ سکا۔ اساں گلاں کرنے آں پئے، گلاں کرنے آں پئے، لیکن کردار اجے جیہا نہیں بولنا پیا ساڑا۔ کردار خاموش ہے، کردار خاموش تماشائی بنے ہے۔ اور جتنے بھی اس ڈڈیال وچ اور اس پوری ریاست پر جڑے حکمران مسلط ہیں، انہاں کی فائدہ ملی رہیا ساڑی خاموشی نال۔ ساڑی خاموشی ہن اس گلے نی تائید کرنی ہے پئی کہ او لوگ ٹھیک ہیں۔ اس واسطے اپنا اپنا حق ادا کرنا پیسی، اپنے گھراں وچوں نکلنا پیسی اور اپنے جتنے بھی جائز مطالبات ہیں، اساں کوئی بھی غلط مطالبہ کنی کے تساں کول کونی آئے ہوئے۔ 11 مہینے پہلے بھی اس جگہ پر آئی کے اظہار کیتا سی کہ جتنے مطالبات ہیں عوامی ایکشن کمیٹی نے، او تساں نے گھر نے مطالبات ہیں، تساں نے اپنے وسائل ہن، او کوئی بھی کسے ایک برادری نا، ایک طبقے نا، کسے ایک سیاسی جماعت نا او فائدہ نہیں ہے۔ او تمام لوکاں نا، تمام ریاست نے غریب اور پسے ہوئے لوکاں نا او فائدہ ہے۔ اور او تساں فائدہ گھننا ہے، کلا ایک بندہ یا کلے 10 بندے یا کلے 100 بندے نہیں اے فائدہ گھنی سکنے۔ اے جلے پوری تحصیل نے لوگ ایک مٹھ ایک جان ہوئی کے، ہر چیز تو بالاتر ہوئی کے، صرف اے اعلان کرسن، اے ہلا بولسن کہ اساں نہ تسلیم کرنے اس ظالم نظام کی، اساں نہ تسلیم کرنے اس رشوت والے نظام کی، اساں اس اے سی کی نہ تسلیم کرنے جڑا انساناں پر ظلم بھی کرنا اور لوکاں کولوں رشوت اور پیسہ گھنی کے انہاں نیاں شملاتاں نا سودا کرنا، اساں اس کی نہ تسلیم کرنے۔ اساں اس ایس ایچ او کی نہ تسلیم کرنے جیڑا 20، 20 ہزار روپیہ کنی کے ایک ایف آئی آر کٹنا ہے۔ اساں اس ڈی ایس پی کی نہ تسلیم کرنے جیڑا عورتاں اور بچیاں نی تذلیل کرنا ہے اپنے دفتراں وچ۔ اساں اس پورے نظام کی نہ تسلیم کرنے۔ لوکو، آٹا اور بجلی کوئی مسئلہ نہیں ہے، یہ تساں کی ملی چکیا ہے۔ ذمہ دار جیڑا جانا پیا پارلیمنٹ وچ، جس کی اساں ووٹ دتا، او عوامی رٹ بحال کرے کہ کسے وی فرد نی چار دیواری غیر محفوظ نہ ہوئے۔ اس نے پر او ذمہ داری نال فیصلہ کرے کہ کیوں غریب نی چار دیواری پامال ہونی ہے، کیوں غریب نے اندر پولیس جلے جانی ہے، نہ اریسٹ وارنٹ کننی ہے اور نہ دروازہ کھڑکانی ہے، کیوں رات نے اندھیرے وچ اے چھاپے لگنے نے؟ کیا اساں بھیڑ بکریاں ہاں؟ اساں کیڑی قوم ہاں؟ اساں کی کیڑے کیٹاگری وچ رکھی گیا تے اے عمل کیتے جائی رہے نے؟ چار دیواری غیر محفوظ ہے۔ بیوہ عورتاں تھانے وچ جان غیر محفوظ ہن، ہسپتالاں وچ جان غیر محفوظ ہن، اور اے اپنیاں فارچونراں وچ بہی گئے انہاں روڈاں پر جلے مزے کنن، اولے تکلیف ہونی ہے کہ انہاں کی سب باتاں نا علم ہے، سب کچھ انہاں کی پتہ ہے کہ ساڑیاں عزتاں نال کھلواڑ ہوئی رہیا۔ او اپنی غیرت پچھے خاموش ہوئی جانیاں، خانہ جنگی پچھے خاموش ہوئی جانیاں، لیکن کھلواڑ ہوئی رہیا۔ ایک تھانے نے اندر ایک اج تک عورت نہیں بیٹھی ہے، پولیس والی انسپکٹر، جیڑی بھی کوئی خواتین اچھنی ہے، اس نے کولوں بہی کے، اس نے کولوں سوال پچھی کے، اس نی درخواست لکھی جائے، اس نی داد رسی ہوئے۔ بہت زیادہ خواتیناں رلنیاں پیاں۔ ماڑا پیشہ خود وکالت ہے، میں اپنیاں اکھاں نال اے چیزاں تکنا آیا پیا، اور لوکو نہیں برداشت ہونا۔ اور میں تساں کی بھی آخنا پیا ہاں، کل اپنے گھر اے اگ بڑھنے تو پہلے اس پورے نظام کی روکو۔ اس کی روکنے واسطے اپنے رول ادا کرو، اپنا کردار ادا کرو۔ کوئی بڑی جنگ نہیں ہے، کوئی پیسہ نہیں چاہینا اساں کی۔ اس نظام کی تروڑنے واسطے، اسی روکنے واسطے نہیں پیسہ چاہینا، نہیں بڑیاں کاراں چاہینیاں، نہیں بڑیاں کوٹھیاں چاہینیاں، نہیں زیادہ بندے چاہینے، صرف غیرت چاہینی ہے۔ اور جس دیہاڑے اساں غیرت اپنے اندر پیدا کری گھدی اور نہ انہاں کی اجازت دتی، اس تو بعد اے نظام نہیں چلن لگا۔ میں صحیح بانا، اج اگر اے نظام چلنا پیا ہے، اس نی اجازت اساں دینے آں پے تاں چلنا پیا ہے، اور اساں اجازت اگر نہ دیاں، اے نہیں چلی سکنا کسے بھی صورت وچ۔ اس نی سب تو بڑی مثال اے ہے کہ 9 مئی انہاں وس لائے، جیڑیاں بڑیاں گڈیاں پولیس آلیاں اساں کی ڈرانے واسطے اچھنیاں سن، تساں لوکاں اور میں اپنیاں اکھاں نال تکیا، او لوک نسنے سن پے، اگے اگے نسنے سن پے اور پچھے پچھے عوام سی۔ او اے سی جیڑا خود کی بہت بڑا بدمعاش سمجھنا سی، جس نیاں بڑیاں بڑیاں مچھاں سن اور لوک اس نے کول ڈرنے سن، لوک کیا کہ حکومتی نمائندے اس نے کول ڈرنے سن۔ پچھی کے اندر جانے سن، سر اندر اچھی سکنے آں۔ جیڑے انہاں علاقیاں نے کھڑپینچ بنتے وے، ہر یونین کونسل نے جیڑے کھڑپینچ بنتے وے، دروازہ کھڑکائی کے پچھنے سن، سر اساں اندر اچھی سکنے آں؟ شرم نا مقام سی۔ اور عوام دسیا، عوام انہاں نی غیرت بحال کیتی، عوام انہاں نی عزت بحال کیتی، انہاں سیاسی لیڈراں نی۔ عوام خود انہاں نی عزت بحال کیتی اور اس اے سی کی چوک وچ بالی کے آخیا، تو کیوں ظلم کیتا؟ عوام اگر انہاں لیڈراں کی اتنا تقویت دینی ہے پی، اتنا حوصلہ دینی ہے پی، تے انہاں کی کیڑی موت پئی گئی اپنے گھراں وچ بڑی گئے؟ اے کیوں نہیں اپنے گھراں وچ نکلنے پے؟ جتھے بھی اساں میٹنگ کرنے آں، اتھے راتی انہاں کی تکلیف ہونا شروع ہوئی جانی ہے، فون کرنا شروع ہوئی جانے، تساں بھی نہ جائے، تساں بھی نہ جائے، اپنے بندے بھی ڈکو۔ کیوں؟ اچھو نا، تساں بھی اچھو، تساں کی اوپن چیلنج ہے، تساں بھی ساڑی میٹنگ وچ اچھو، تساں بھی ساڑے نال بہی کے، ساڑے مقابلے وچ تقریر کری کے، لوکاں کی اے سمجھانے نی کوشش کرو کہ اساں غلط ہاں۔ اور اساں بھی اپنی تقریریں وچ، اساں بھی اپنی گل وچ اے لوکاں کی سمجھانے نی کوشش کرنے آں پے۔ اے بھی لوکاں اگے ثابت کیتا ہے کہ اے غلط ہیں، سب تو بڑے چور ہن۔ اگر تساں نے اندر غیرت ہے، اگر تساں نے اندر کوئی قابلیت ہے اسمبلی وچ جانے نی، تے اچھو ساڑے نال مقابلہ کرو سرعام عوام نے سامنے۔ پھر اساں تساں کی دساں، لوکاں کی فون کری کے، انہاں نے ذاتی 100 مسائل ہوسن ہر بندے نے، کسے نے زمین نے مسائل ہن، کسے نے فائنینشل مسائل ہن، کسے نا کوئی لین دین ہے، کسے نے کوئی تھانیاں وچ کم رکے ہوئے ہن، کسے نے کوئی تعلق واسطہ ہے، ہر مسائل لوکاں نے سر متھے پر۔ لیکن لوکو، انہاں سارے مسائلاں تو باہر بہی کے ایک واری سوچو کہ تساں نے اچھنے آلی نسل ہے کہ اساں اپنے صفاں وچ اتحاد پیدا کراں۔ اے وقت ہے کہ اپنے بچیاں نے مستقبل واسطے بہتر فیصلے کراں۔ ساڑے بچیاں نا مستقبل، میں ہر جگہ اے چیز بیان کرنا پیا، غیر محفوظ ہے۔ غیر محفوظ ہے۔ تساں اپنیاں اکھاں نال، جیہڑے بزرگ ہو، خالی پچھے پس منظر تکی گھنو۔ ساڑے بچے لاپتہ ہوئی گئے، اساں کی نہیں پتہ۔ جتنے وی ساڑے بچیاں بچیاں نال زیادتیاں ہوئیاں، اجے تک انصاف نہیں ملیا۔ جتنیاں وی زمیناں کھوہن ہوئیاں، اجے تک غریباں کی نہیں ملیاں۔ جتنی وی اداریاں وچ تذلیل ہوئی، اجے تک او بحال نہیں ہوئی سکی۔ اگر تساں ایہہ نظام چاہنے ہو تے فیر ٹھیک ہے، تساں ایہی کوشش کرنے رہو، تساں ایہی کرنے رہو۔ جے اگر ایہہ نظام تساں چاہنے ہو تے فیر ٹھیک ہے، اسے طرح زندگی گزارنے رہو۔ اے تساں کی ہر 5 سال بعد اچھی کے لٹنے رہسن۔ اور اگر اپنی زندگی، اپنے بچیاں نی زندگی تبدیل کرنا چاہنے ہو تے فیر جس راستے پر اساں نکلے آں، اساں نا ساتھ دیو۔ دلوں اس راستے نا ساتھ دیو۔ کسے وی مفاد توں ہٹی کے۔ اساں ایہہ دعویٰ نہ کرنے کہ تساں نے تھانے کم کراساں، اساں ایہہ دعویٰ نہ کرنے کہ تساں نیاں شملاتاں تساں کی کڈھائی کے دیساں، اساں ایہہ دعویٰ نہ کرنے کدے وی کہ تساں نال جلی کے جھوٹے پرچے کراساں۔ ایہہ دعویٰ نہ کرنے اساں تساں نال کوئی وی جھوٹا، تساں واسطے روڈ بنواساں، تساں واسطے ایہہ چیز کری اوڑساں، ایہہ چیز کری اوڑساں، کھمبا لوائی اوڑساں، لیکن ایہہ دعویٰ ڈنکے نی چوٹ اپر کرنے آں۔ حق اپر ہوئے ہو، حق اپر ہوئے ہو، مونڈی لوانے واسطے تیار ہوئی جاساں، پچھے نہ ہٹنا۔ ایہہ دعویٰ ضرور کرساں۔ باقی جتنے وی دعوے نے، میں آخنا جیہڑا اپنی سوچ ہے، تھانے کسے وی کھڑپینچے کی نہیں نال کھڑنا چاہینا۔ ہر گھر وچ اک کھڑپینچ ہونا چاہینا، ہر گھر وچ اک لیڈر ہونا چاہینا، اپنے گھر نا فیصلہ او خود کرے۔ ہر گھر وچ، ہر بچے نے اندر اک لیڈرشپ ہونی چاہینی ہے۔ تھانے نے فیصلے خود کرے، اپنے گھراں نے فیصلے خود کرے، اپنے اداریاں نے فیصلے خود کرے، اپنے مقامی ڈسپنسریاں نے فیصلے خود کرے، اپنے سکولاں نے اندر سٹاف نے فیصلے خود کرے علاقہ۔ کوئی ضرورت نہیں اساں کی کھڑپینچاں نی، کوئی ضرورت نہیں اساں کی ایہہ بڑے بڑے لیڈراں نی، جعلی لیڈراں نی۔ اساں ہر گھر نے اندر لیڈر پیدا کرساں، ہر گھر نے اندر مستقبل بنسی، ہر گھر باشعور ہوسی، ہر گھر اپنا وسائل گھننے واسطے باہر نکلسی۔ ایہہ اساں نی جدوجہد ہے، ایہہ ساڑا کم ہے اور ایہہ ساڑا مشن ہے۔ ہر گھر نا پڑھیا بچہ کسے نی سفارش نہیں گھنی کے جان لگا ادارے وچ، او اپنے میرٹ اپر اپنی نوکری کریا کرسی۔ اگر میں اج تساں واسطے اک فون کری کے تے بچہ بھرتی کرائی اوڑساں، کل اچھنے آلی نسل اس نا ازالہ بھگتسی۔ ایہہ نظام پورا تروڑنا ہے، اس نظام پورے کی کچلنا ہے، جیہڑا نظام اساں کی غلام در غلام بنانا پیا اس ویلے تک۔ ساڑے پڑھے لکھے بچے، پڑھے لکھے بچے اس ویلے انگریز واسطے کم کرنے پے، اس واسطے عرب وچ کم کرنے پے۔ پڑھے لکھے بچے، قابلیت والے بچے، سوہنیاں انہاں نیاں صحتاں، سوہنیاں انہاں نیاں جوانیاں، دوآ ملک بنانے واسطے انہاں صرف کری اوڑیاں۔ لیکن اپنی ریاست، اپنا علاقہ اجے جیاں 100 سال پچھے ہے یورپ کولوں۔ یورپ کولوں 100 سال اساں پچھے آں لوکو۔ دنیا وچ ہن جیہڑے علاج ہونے پے، او روبوٹ علاج کرنے پے۔ امریکہ تو ڈاکٹر بیٹھے آ، او انگلینڈ وچ علاج کرنا پیا۔ ساڑے واسطے ساڑی تحصیل نے اندر کوئی علاج نہیں ہے۔ ساڑے سرکاری ہسپتال ہے، کوئی علاج نہیں ہے، کوئی دوائی نہیں ہے۔ صرف اک چٹ دتی جانی ہے کہ اس بندے کی گھنی جاؤ اتھوں، بس۔ اس کولوں علاوہ کوئی علاج نہیں ہے۔ پرائیویٹ دکاناں جتنیاں وی ہسپتالاں نیاں نا، کم از کم 30 دکاناں کھلنیاں نکی جی تحصیل اندر، شہراں نے اندر۔ گراواں نا تاں حساب ہی کونی، ساریاں چھری رکھی ہوئی ہے، ساریاں دو دو ترے ترے فارمولے یاد کری گھندے نے اور غریباں کی لٹو لٹ لگے، لٹو لٹ لگے وے۔ غریب وی اندھا دھن پیسہ دئی رہیا، اندھا دھن پیسہ دئی رہیا۔ او جلے پیسہ دینا ہے، اس کی شامی سکون ہی ہونا ہے، گولی نال نہیں ہونا۔ او پیسے دئی کے جلے گھر اچھنا ہے، اس کی ایویں سکون ہوئی جانا ہے، او گولی اثر کری گئی ہے۔ اے ساڑی حالت ہے۔ لٹی کے کھائی گئے نے۔ پرائیویٹ نمائندیاں نا او وی ملیا انہاں نے، لیکن صرف عوام اپر ہویا۔ عوام کی ملا او پیسہ سارا، عوام اس نے کولوں مستفید ہویا۔ اور اگر عوام کی مستفید نہ کرسو، فیر تساں نیاں سیٹاں پر زیادہ دیر اساں نہ بہن دینے۔ اساں انتظار کرنے آں پے، قانونی طریقے نال جیہڑا وقت دتے آ، اس نا انتظار کرنے آں پے۔ اور جلے او وقت پورا ہوسی، فیر نہ تخت ہوسی تے نہ تاج ہوسی، فیر سب کچھ درہم برہم انہاں نا کری اوڑساں۔ جب او وقت پورا ہوسی، او پورا وقت دتے آ، ٹائم دتے آ، کم کرو، پریکٹیکلی کم کرو، کیونکہ سیاست وچ اک گل یاد رکھے لوکو، میں تاں کرنا نا، تساں کی ایہہ گل بانا آ۔ سیاست وچ بہت بڑا سکوپ ہے، سیاست نا میدان خالی ہے۔ اس نے عملاً حصہ گھنو۔ بلدیاتی نمائندے جتنے وی الیکشن لڑے سو پچھلا، ہن اسمبلیاں نے وی الیکشن لڑو۔ سکوپ ہے بہت بڑا۔ سکوپ کیا ہے؟ جیڑا عوام واسطے سرو کرسی، جیڑا عوام واسطے لڑسی، دیہاڑ رات کھلسی، اوہی تساں نا امیدوار ہوسی۔ اے بہت بڑا سکوپ ہے۔ اے پیسہ، اے برادری، اے نظام، جو کچھ وی ہے، اے بہت تھوڑے ٹائم وچ اگر میں جینا رہیا ہاں، 6 مہینے نے اندر اندر اس کی پورے کی پورے مفلوج نظام کی میں چائی کے بھنی اوڑساں، تروڑی اوڑساں۔ اور پھر سکوپ ہوسی غریب واسطے، پھر راستہ ملسی غریب کی، پھر او غریب نے بچے اسمبلیاں وچ جان، غریب نے بچے اسمبلیاں وچ جان، غریب نے بچے بیوروکریسی وچ جان، غریب نے بچے جج لگن، غریب نے بچے اپنے بہتر مستقبل بنان، اور پھر اے معاشرہ ترقی پاسی، پھر اے معاشرہ اپنی سمت آلی سائیڈ جاسی۔ اس تو علاوہ ہور کوئی آپشن نہیں ہے۔ سونے نے پہاڑ ہون، کسے بھی ریاست نے اندر سونے نے پہاڑ ہون، سونا ہی سونا وے پہاڑاں پر، اگر اس ریاست نے اندر کرپشن نا نظام ہے، او سونے نے پہاڑ تھوڑے پئی جانے، او سونے نے پہاڑ بھی تھوڑے پئی جانے لوکو۔ یہ حقیقت ہے، اس کی تسلیم کری کرو۔ 1 لکھ بندہ، 1 کروڑ بندہ، 1 ارب بندہ مکی گل آکھے، اے مائک نہیں ہے، اے بوتل ہے۔ کیا میں اس کی تسلیم کری گھنساں کہ اے بوتل ہے؟ میں اس کی کدے بھی نہ تسلیم کرن لگا۔ مکی پتہ ہے کہ اے مائک ہے، مکی پتہ ہے کہ اے سٹیج ہے۔ 1 کروڑ بندہ اس ویلے اے گل آخنا سی پیا اساں کی کہ اینی بجلی سستی ہونی، لیکن ماڑا دل، ماڑا ضمیر، ماڑے ساتھی مکی آخنے سے پے کہ ہوئی کہہ رہی سی۔ اسے طرح جس طرح اساں بانے مفلوج نظام ختم ہوسی لوکو، برائے مہربانی اس کی سمجھی جاؤ، اے ختم ہوسی کیونکہ اس نے پچھے رب ہے۔ اللہ چاہنا پیا اے نظام ختم ہوئے، اللہ چاہنا میرا نظام قائم ہوئے۔ لہذا ایک ہور جگہ بھی جاساں، دل تے بہت سی گل کرنے نا، ٹائم بھی بہت زیادہ اساں نا چائی گھندا۔ بہت بہت شکریہ، اساں بہت اچھے طریقے نال گل کی سنیا بھی ہے، سمجھیا بھی ہے۔ اور پتہ تاں لگسی کہ سمجھیا نے اچھنے لے وقت اچ۔ جیڑے جیڑے جس جس سٹیشن کی کمزور سٹیشن آکھیا جانا ہے، وہ بیسیکلی کمزور نہیں ہونا۔ کئیاں مجبوریاں نے اندر وہ سٹیشن دبے ہونا ہے، اور مکی یقین اور امید ہے کہ اے سٹیشن چان ہوسن اور اپنے حق نی جنگ واسطے اے سٹیشن اپنا ناں بناسن، اپنا وقار بناسن، اور اپنے اچھنے آلی نسل جیڑی ہے، اچھنے آلی جیڑی جنریشن ہے، اس نے واسطے پوری ایفرٹ کرسن، پورا کم کرسن۔ اجازت گھنساں ایک نظم نال، نظم پڑھی گئے، اس کی سمجھنا بھی ہے، سوچنا بھی ہے کہ کچھ لوگ تمہیں سمجھائیں گے، وہ تم کو خوف بھی دلائیں گے۔ کچھ لوگ تمہیں سمجھائیں گے، وہ تم کو خوف بھی دلائیں گے، جو ہے وہ بھی کھو سکتا ہے، اس راہ میں ہیں رہزن اتنے۔ کچھ اور تو اکثر ہوتا ہے، کچھ اور تو اکثر ہوتا ہے، پر تم جس لمحے میں زندہ ہو، یہ لمحہ تم سے زندہ ہے۔ تم جس لمحے میں زندہ ہو، یہ لمحہ تم سے زندہ ہے۔ یہ وقت نہیں پھر آئے گا، اپنی کرنی کر گزرو، جو ہوگا دیکھا جائے گا۔ دل نے فیصلے کرو، جو ہوسی اللہ بہتر کرسی۔ بہت شکریہ۔